ٽس مهراڻ جاني ٿي وئي پراڻي. سوڪ وارن سان ٿي هلي ڇورين جي به ياري. ڏس راهه ۾ اچ پو ايندي تنهنجي باري. ڏسجان پو ڪيسين تائين ٿي هلي توسان ياري. علي رضا وٽ بيٺل تئي ڪار پراڻي. جنهن ۾ گهمندي آ سنگت هاسٽل واري. مليس نه ٿي پو به ڪا ڇوڪري پياري. پر چوي ٿو آ اسرا سان پنهنجي ياري. وڻي وئي وڻي وئي ڇوڪري پياري. اسرا واري جاني اسرا واري. وڻي وئي وڻي وئي ڇوڪري پياري. اسرا واري جاني اسرا واري. ڪئي آ ڪوشش مون پنهنجي ساري. ملي نه ٿي مون کي اها ئي پياري. وڻي وئي وڻي وئي ڇوڪري پياري. ڇوڪري پياري جاني ڇوڪري پياري. ٻڌ مسئلو آ هڪڙو هتي سڀ کا ڀاري. اچ ته پو پوندئي خبر هي ساري. پو توکي ياد ايندو اهو ادا هتي نه ويو. جاني هل هاسٽل تي ته ٻڌايان توکي ڪهاڻي. هتي جي آ نياڻي جيڪا سڀ کان سياڻي. گهمائيندئي توکي دنيا هي ساري. وسري ويندئي ابو توکان ڳوٺ ۽ سڄي ڪهاڻي. هو بادشاهه ڳالهه ٻڌ، مان سان به سين ڪري وئي آ هڪ نياڻي. چوندي هئي مان تنهنجي آهيان ساري. پر ڪل ڏٺومانس وري ٻئي ڪنهن سان اٿس ياري. اهو وري ڇا آهي ڀلا؟ اهو ڇا هو؟ توکي ڪهڙي خبر هتي اٿئي فراڊي. هڪ ٻن سان نه پنجن ڇهن سان اٿن ياري. هل هاڻ ڪيون ٿا پيپرن جي تياري. ڇڏ ڇو ٿو ڪرين ڪنهن جي خواري. وڻي وئي وڻي وئي ڇوڪري پياري. اسراهه واري جاني اسراهه واري. وڻي وئي وڻي وئي ڇوڪري پياري. اسراهه واري جاني اسراهه واري. ڪئي آ ڪوشش مون پنهنجي ساري. ڪونه ملي ٿي مون کي اها پياري. وڻي وئي وڻي وئي اسراهه واري. اسراهه واري جاني اسراهه واري.